मोदी साहब स्टूडियो ता दरातो खरकले मनना नमस्कार नमस्ते वेलकम खिंदु साहब दरातो आया चित्र पाकिस्तान ना उली नकल रेगी ताखिर द पाकिस्तान ना वाड़ी सो कश्मीर कश्मीर यो खबर बदरतो कम पाक आर्मी बदी तुम रहो गई चिबिया भाई नो रोरी तपोस दरासी مالا تازه شرم اول که زتا خوال را لما ایتبا مالا خشن مشوار را که گوند مشوار ور که چی تو کدی نکی گو رای مشوار در کم مشوار داده چی لس لزر پوجیان پاکستان تا ولیگا او حمله پیو که پچا حمله و کم پا انڈیا لاتین پا انڈیا کی آبادی کم دا کشمیر را لپچن نا چل چپا که ایر خپنشی ستا زخار روز کرتا کرت سٹارٹی چرتا کپنی مو باندھا نکڑا کشمیر جنت دے جنت ہندوانہ تو نہ ملا بھی گی تگے شو ملاٹے نا دغوا تا شی متیازی میں ملا ونشی ہاں دغوا تا دی پرتی دی وس کا لاٹے نا ڈرا مزے وکڑا مزہ بولی نہ کئی چا پڑی تا شی متیازی میں دربانی چا پکڑے Basta la tena, I hate you.